كما ينبغي. الكره على الجهة اليسرى والانطلاقه من اسلام، راح اسلام طلبها بغداد، رجعت له مرة ثانية بغداد، يرجع لاسلام، لو تسلل، كره خطيرة، راح الجول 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 وجول اسلام على طبق لغزال. يخرج هذه الكرة، كانت هايلة من حسين بن عيادة. رشيد غزال يدخل، رشيد مازال، رشيد يمر، بابا بابا رشيد، ويا يا جول، ولا لا جول يا اسلام، ممرر حاسم. Oh, l'intervention à les limites et ça peut amener un but. Bounedjah, ouais, c'est parfaitement joué. C'est là où l'Algérie fait la différence avec son adversaire. La moindre occasion va au fond du côté de l'Algérie. Islam Slimani parfaitement servi par Baghdad Bounedjah. Un doublé pour Slimani.